السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما وانیں، آئی ڈولا ایں۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائیت واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لکل شیء حقیقۃ، لکل شیء، ہر چیز واسطہ، حقیقۃ، یک اصلیتے، حقیقتے ہا۔ وما بلغ عبد، نہ رسیت بندہ، حقیقۃ الایمان، ایمان حقیقت ءَ، اسلام حقیقت ءَ، ایمان بنیاد ءَ، اصل ءَ، حتی یعلم، تا ہما وقتا، حتی تا ہما وقتا کہ یعلم، بزانت، ان ما اصابہ، ان، بے شک، ما، ہر ہما چیزے کہ اصابہ، آئیا رستا، لم یکن لیخطئہ، لم یکن، نہیں آ، لیخطئہ، آئیا چہ خطا بیگ، آئیا چہ دیر بیگ۔ وما، اور ہر ہما چیزے کہ اخطأہ، چاہیا چہ خطا بی، چاہیا نہ رسیت، لم یکن لیصیبہ، گڑا بزاں آئیا نہ رسگی بیتا۔ یک رندے پدا اے ترجمہ گوشدارے۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گوشت واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لکل شیء حقیقۃ، ہر یک چیزیا یک اصلیتے و حقیقتے ہا۔ وما بلغ عبد، و نہ رسیت بندہ، حقیقۃ الایمان، ایمان اصلیت ءَ، حتی، تا ہما وہدا کہ یعلم، بزانت، ان ما اصابہ، بے شک ہرچی کہ آئیا رستا، لم یکن لیخطئہ، آئیا خطا بیگی نہ بیتا، آئیا روگی نہ بیتا۔ وما اخطأہ، ہرچی کہ آئیا نہ رسیت، لم یکن لیصیبہ، گڑا بزاں آئیا رسگی نہ بیتا۔ اے حدیث مفہوم اے ڈولا ایں کہ ایمان حقیقت، ایمان اصلیت ہمے ڈولا ایں، اصل ایمان ہمے وڑا ایں، اے چیزا مردم بزاں کہ یک چیزے ترا نہ رسیت، بزاں ترا رسگی نہ بیتا۔ یعنی بزاں تئی قسمتا نہ بیتا، ترا نہ رستا۔ یعنی ہر چیزے کہ ترا رسیت، آ بزاں آ ترا رسگی بیتا، اور ہر چیزے کہ ترا نہ رسیت، آ بزاں ترا نہ رسگی بیتا، آ ترا رسگی نہ بیتا، تئی تقدیرا نہ بیتا۔ تو اے چیز سرا مردم ایمان آرگ لوٹی کہ اے مہ گوشی کہ من چو کتیں، چو بیتگا، چو بکتیں، چو بیتگا، اناں۔ یک چیزے تو کوشش کو، ترا رسیت، ترا بزاں اے ترا رسگی بیتا اللہ رب العالمین نیمگا چی۔ اور یک چیزے تو کوشش کو، ترا نہ رسیت، ترا بزاں آ ترا رسگی ہم نہ بیتا۔ تو اے چیز سرا مردما، یعنی تقدیر مسئلہ سرا مردم اللہ تبارک و تعالی سرا ایمان بیاری۔ اللہ تبارک و تعالی چہ دعا ایں کہ اللہ رب العالمین اصل ایمان حقیقتا ما شمئے دلانی توکا پیدا بکا۔ آمین یا رب العالمین۔